السلام عليڪم مانگر سيٺ. وعليڪم السلام، ڏي خبر. مانگر سيٺ خبر هي آهي رات بولو هٿ ڪري آيو آهيان. بولو نئون آهي؟ نڪنو نئون مانگر سيٺ، هلي ڏسي اچو. بس بس، اهو ٻڌاء ته ڪنهن کان کسيو اٿي؟ نه ڌرم نه ويرو، نالو ميرو، اک جو ڪاڻو، هن تر جو راڻو، سومار کان کسي آيو آهيان. ٺيڪ ڪيو اٿي. هاڻ هون به اهڙن غريبن کي هتي پولو هڻڻ ڪونه ڏبو. هاڻ صرف هتي پنهنجا پولا لڳندا. صرف پنهنجا. سيٺ، هاڻ پنهنجا پنج پولا ٿي ويا، پنج. اڙي ايڏا به ٿيندا. هڪ ڏينهن تون ڏسجان ته هن سمنڊ تي صرف پنهنجا ئي پولا هوندا. ۽ سندس مرضي آهي ته جنهن کي ڏيون يا نه ڏيون. هڪ ڳالهه سڻ. ڪهڙي؟ هن ڀيري تون ابا کي هوڙي تي ڪوٺي ويندين نه؟ اهو مرڳو پنهنجي لاء سٺو سوڻ آهي. ڪو؟ جي تنهنجو ابو مون ساڻ هوندو نه ته آئون هن کي ڳالهين ڳالهين ۾ راضي ڪري وٺندس. تون رڳو ابا کي راضي ڪر. امان کان تون ڇٽو آهين. ماڻڪ پٽ، تون مون سين ڪاوڙيو آهين؟ آئون توسان ڪاوڙبس امان؟ الائجي، ان رات مون شڪوء جي ڳالهه ڪئي ۽ تون ٽپ ڏئي هليو وئين. امان، هڪ ڳالهه چوان؟ ها ها، چئو پٽ. امان، مون کي سڪو پسند ڪينهي. هائو پٽ، اهو ته آئون به سمجهان ٿي ته توکي شڪو پسند ڪونهي. پر ڳوٺ ۾ ٻي ڪا نينگري جيڪا تو نهاري هجي؟ هائو امان، پر الائي تون ڪجا چوين. ڪجا چوندس، تون اسان جو اڪيلو پٽ آهين، اسان تنهنجي خوشيء ۾ خوش آهيون. تون ڳوٺ ۾ جنهن به نينگريء تي هٿ رکندين نه، اسين توکي اها ئي پرڻائينداسين. امان، مون کي نه ڪاڪي الهاني جي نينگري راڄا پسند آ. ان لاء منهن ڦٽائي ويٺو آهين. مان آئين کان لڄ پئي ٿي. سوچيم آهين الائي ڪجا چو. تون نينگري ٿورئي آهين جو لڄ پئي ٿئي. تون ته مرد آهين مرد. جيڪو چوندين اهو ئي ٿيندو. الا امان پوء ابي کي چوندينء؟ ها ڇو نه چوندس. ٺيڪ آ امان، جڏهن نه آئون هوڙي تي وڃان ابي کي پوء چئجانء. ٺيڪ آ پٽ. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.